و بالاخره یک ترک جدید دیگه از مبهم که یک ترک شی ریاکشن رفتیم به نام دراکولا، داخل چینل است، اگر ندیدین حتما برین ببینین. و ای ترکش به نام هیولا است که همو تو می‌بینین یک مارک هم اینجا در پایان خود داره و این مارک به این معنی است که گپای مثبت 18 در بینش هسته. پس مثل همیشه بچه ها از آرتیست های جدیدتان و مبهم یکی از کسایی است که فوق العاده می‌خوانه. واقعا من خوش دارم، دوستش دارم و طرز خواندن و فلو همه چیزش بسیار عالی است. درست است بعض جای شاید یکم بی تجربگی کنه، ولی جدید است، کم کم بلند روز به روز رشد می‌کنه، با تجربه تر میشه، چون واقعا استعدادش داره. مثل همیشه لینکش داخل دسکریپشن است، حتما بچه ها برین حمایت کنین، لایک کنین، سابسکرایب کنین، قلب بگذارین و از آرتیست هایی که واقعا استعدادش دارن حمایت کنین. و مثل همیشه فراموش نکنین ویدیوی مرا همچنان لایک کنین. بچه ها، لایک خیلی مهم است. سابسکرایب نمی‌کنین، هیچ کار نمی‌کنین، فقط لایک کنین. لایک چون مهمترین است و همچنان مرا در اینستاگرام فالو کنین. کوتاه میریم، دوباره پس برمیگردیم. خب بچه، شروع می‌کنیم. بیاین که کوتاه یک بار بریم دسکریپشنش بخوانیم که در دسکریپشنش چیسته، که آرتیستش هم می‌فهمین مبهم هسته، میکس ماسترش هم سامانس میوزیک کرده و دیگه کارهایش هم فکر کنم خود مبهم کرده، منیجرش هم افرا آفیشال بوده. عالی استه، عالی استه. کاور و ویژوالایزرش خودش درست کرده. خب، از اول شروع کنیم. وای خدا، چی بود؟ واو. بیت خیلی برام آشنا به نظر میاد، کدام جای شنیده‌مش؟ بتونم تنهایی خود خو تا اینجیگا، نکرد حمایت از من خو هیچ کس. همار که ریدنی کونی ها هر روز نمیشون رزی و استوری هیچ کس. بودن رفقا دسمال به دست، هر روز صد رنگ آفتاب پرست دایره. فکر کنم باز کدام کلمه های خاص خاص داره برای یگان نفر. و میگه مارکت زدین، گوی در گو کدین، یکی استوری و استوری بازی کدین، یکی دیگه تانم از راضی نمیشین از استوری و استوری بازی. تنهایی خود خو تا اینجیگا، نکرد حمایت از من خو هیچ کس. همار که ریدنی کونی ها هر روز نمیشون رزی و استوری هیچ کس. بودن رفقا دسمال به دست، هر روز صد رنگ آفتاب پرست. میگه نمیشم با استوری هیچ کس راضی، یعنی بیا دیس بده که ما ببینم اگه تو چی قدر داری در چانته خود. دایرکت میمالن پشتم، بعد میگن دیدم با 100 فالوور شدن عوض. هر روز کسشر تنه ده روز 100 سال تیر بشه نمیشن شاجور. بایی که دارم احترام خیلی کشیدم، پا پس زدم به کادون دیرم سیرکه. به قول افرا پر شده از گرگ و شغال و کفتار. منزن تفرقه، قومیت، افراط، زنگ زده مغز اینا کیبی افکار. میگه این مارکت بیخی سیرک شده، فقط از شغال و چی گفت پر شده؟ از گرگ و شغال و کفتار اینا پر شده. فقط یک سیرک ساختن، یک چیز که ای میره دیس استوری می‌کنه، او ره استوری می‌کنه، دیس دیس بازی، بیف و بیف بازیشان معلوم نیست. هر روزی به یکی دیگه استوری می‌کنه. ما در هیچ مارکت، باور کنین بچه، همچی چیز ندیدم. باور کنین یا مستقیم میاد جواب میده یا یک استوری میمانه، گپ خلاص میشه، اینا استوری یکی دیگه را دیس کردن میرن. ما چیم که شده از گرگ و شغال و کفتار. منزن تفرقه، قومیت، افراط، زنگ زده مغز اینا کیبی افکار. ای بگو بسم الله، خود گنگم باشه اگه سب کن لاو رو قوم پرسا می‌کنم استفراغ. اگه نرفتم چون دارم استعداد خیلی ها. آفرین، همینجا که گفت من روی قوم پرستا استفراغ می‌کنم. قوم پرستا نسلشان گم نمیشه. تو در دست ما بتش، تو در دست. نداشتم مبهم قبول، کارام بمبه می‌کنم طولو. نشدم فید چون نداشتم غرور، همیشه یک رنگ نبودم دروغ. ندارن نون شب می‌خونن گنگ، رسانا تخمی هم می‌گذارن فرق. میدنی هیترا به دروغ جو گیده استالم کونیا رپه. در خانه نان شب نداره، من گنگ می‌خوانه. یا خدا خدا. گفتی صدام خوب خو حقه، تو تا فکر دافی بین ما فرقه. چو دیدن خوبم که پشتم گپ می‌کنه پام قلار فتح. حتی دل تو کراشه رو صدام، هر شو نود مده بره من ممال گید و مارکت پام رو پدال شعر مورفینه رو بیتا سواره. عاشق رفقایم همه قلبم، با ای که بعضیا کسشر و گپن. هوتن فراری تقرات بتمن، محتوا ادعا پدر رپن. ای. اولش یک جای چی لفظای استفاده می‌کنه. یک جایش گفت که حتی رل تو سر صدای ما کراش داره و یک جای دیگه گفت یا آمدن قرای که از کشور خود فراری آمدن در خارج بتمن شدن برام. چقدر معقول گفت، یا خوبش بود، خوبش بود، خوب لفظایش معقول است، خوب بیاب می‌کنه. که بعضیا کسشر و گپن، البته فراری تا غربت بتمن، محتوا ادعا پدر رپن. ای ندارم از کسی کینه، نیه خوب از کسی کینه، رو مود گنگ نیام، بچه اخلاقم اینه، بکو خواهی ملی بیشتر کار تو بگیره. ندارم از کسی کینه. کی را میگه؟ یا خدایا، کی را میگه؟ سعی کنین بچه، اینجا یک گپ داره. بچه اخلاقم اینه، بکو خواهی ملی. میگه بکن خوایم مولی، نمیگه بکنین. پس معلوم دار است که یک نفر مشخص میگه ای گپه، میگه بکن خوایم مولی. من نمیفهم دقیقا کی را میگه، ولی حتما یک کس مستقیم میگن، چون بکن تا بکنین فرق داره. بکنین جمع میشه که اگه او را می‌گفت، می‌گفت ما یک تیکس که به کلگی انداخته. ولی بیشتر کار تو بگیره. ندارم از کسی کینه، نیه خوب از کسی کینه، رو مود گنگ نیام، بچه اخلاقم اینه، ظاهرت خوبه ولی قلب تو تیره. بالا از سوار سفینه، خلیفه خراب. نگویی که باز مصطفی میری را دیس کده، نگویی، نگویین که ای تیکه را که انداخت که روی تو خوب است و ولی در دل تو کینه است. ای را در چند وقت ما زیادتر درباره مصطفی میری شنیدیم، ولی مطمئن نیستم بچه، نمی‌خوایم ربطش بتم به او، ولی ای تیکه را زیادتر با مو شنیدیم. گنگ نیام، بچه اخلاقم اینه، ظاهرت خوبه ولی قلب تو تیره. بالا از سوار سفینه، خلیفه خرابه هنو رو زمینه، خیلی زور نزن نمیشه شبیه مه، گیدمو که با پول شد پدیده، رو بیتا هیولایم تا شده دراکولا، مهم نیه مدام. چی؟ چی؟ شبیه مه، گیدمو که با پول شد پدیده، رو بیتا هیولایم تا شده دراکولا، مهم نیه. این جیان یک shout out داد به ترک دراکولای خود، گفت که ما سر بیتا هیولاستم ولی از طرف شو، یعنی از طرف شب دراکولاستم. خب معمولا از طرف شب دراکولا می‌شد، دندانای کلان می‌شد، خونخوار می‌شد. مدام حتی بگا پولار، گنگ نمیشه ما کاتانا کونه غولا، آبجو کسشره می‌زنم کوکاکولا. دقه پاسپورت بشو قاچقی سوار بیتا، میچینم پشت هم پانچا رو کیکا، کارا تعیینی سای نه رو بیکا، تک ترک زیاده به غیر از فیتا، گم شدم گیده تمام هیتار، عاشق لاو رو ملودی گیتار، هرزه کاراتو بیشتر از ندارم کارمار بیدل. فقط پشت سر سعی کنین، جایی که پانچ خودم می‌دونه هو میشه، چقدر معقول سعی کنین. عاشق لاو رو ملودی گیتار، هرزه کاراتو بیشتر از ندارم کارمار به دلق کایف کنم پانچلاین، خودم تهران رفیق آلمان، اینا کسشرن حتی تا لایوا ندیدن، بانمان می‌کنم خرجنا یک دونه تارمار، زندگی اتک ایرانم تایتان می‌کنم. تمام خرج تمام کنم یک تارمار. لایوا ندیدن گانمان می‌کنم خرجنا یک دونه تارمار، زندگی اتک ایرانم تایتان می‌کنم رندر کونیار فاک آپ، کلمات انگوشم کرم تا فایت مارک. ندارم از کسی کینه، نیه خوب از کسی کینه، رو مود گنگ نیام، بچه اخلاقم اینه، بکو خواهی ملی بیشتر کار تو بگیره. فقط فلو را سعی کنین، یا خدا ما دیوانه شدیم خیلی دیگه. نیه خوب از کسی کینه، رو مود گنگ نیام، بچه اخلاقم اینه، بکو خواهی ملی بیشتر کار تو بگیره. ندارم از کسی کینه، نیه خوب از کسی کینه، رو مود گنگ نیام، بچه اخلاقم اینه، ظاهرت خوبه ولی قلب تو تیره. برو فکرم ولی دلی رد نداره کش. ندارم از کسی کینه. واو، جست واو، عالی بود. و ما یک تشکری خاص کنم از کسی که میکس ماستر کرده، از سامانس میوزیک. اوه اوه، که امیدوار هستم نامش اشتباه نکنم. چی میکس ماستر پاک، صدا همتو مکمل در گوشت می‌رسه، بیت منظم، خیلی خوبش بود میکس ماسترش، خیلی کیف کردم. و مبهم با این فلوی خود، باور کن ترک دراکولای شما میقسم و این ترک هیولای شما، یعنی فوق العاده است بچه. درست است شاید سن جوانتر باشه، روز به روز مثل مهاجم، مثل بچه‌هایی که جدیدن در رپ دری آمدن، کم کم روز به روز سنشان بالاتر میره و با تجربه تر میشه، ولی مبهم فوق العاده است. باور کنین بچه‌ها، خیلی معقول می‌خوانه و فلو بازی شدیدن دیگه. جان جان، همیشه موفق باشین. مبهم اگه این ویدیو رو می‌بینی، جیگر ماسی، خدا همیشه موفق داشته باشید. بچه‌ها ناجونی نکنین، حتما حمایت کنین. لینکش داخل دیسکریپشن است. از شما یک لایک، یک سابسکرایب هیچ چیز را کم نمی‌کنه، ولی ببخشین گلونم خشک شد، ولی یک حمایت بزرگ به یک آرتیست میشه. ما ازتان خواهش می‌کنم حتما برین حمایت کنین، یک لایک، یک سابسکرایب، یک کامنت اگر گذاشتین گذاشتین، نگذاشتین فقط لایک سابسکرایب کنین که یک حمایت شود. جیگرم هستین. امیدوار هستم از ای ویدیو خوشتان آمده باشه. مثل همیشه فراموش نکنین حتما بچه ها ویدیو را لایک کنین و همچنین مر د اینستاگرام فالو کنین. جیگر هستین، اوقات خوب و خوش داشته باشین.